سلام بنات، ان شاء الله تكونوا بخير وعلى خير يا رب. مرحبا بكم في قناتي، قناه راد كويسين. يا دراوشه وياكل وليدي في هذا الساندويتش اللي عجبو بزاف وجا بنين. دونك قعدوا معايا باش تشوفوا السر تاع الساندويتش اللي خدمته لوليدي نهار اليوم. ما تنساوش تلايكيو وتبارطاجيو لي فيديو تاعي. بونجور ا توتي ا تو، سوي لي بيانفينو سور ما شان راد كويسين. اوجوردي لا ريسيت اوجوردي سي ان ساندويتش فيجيتاريان facile, rapide, délicieux et économique. Donc restez avec moi pour voir comment j'ai réalisé mon sandwich d'aujourd'hui. Et avant cela, je vous invite à liker et partager mes vidéos. À toutes. Vous avez des tomates et des œufs dans votre cuisine, venez avec moi. Pour ma recette, quelques tomates, quelques gousses d'ail, des œufs, sel et poivre. Donc la recette تاعي طماطم شويه تاع ثوم بس بيض شويه حبيبات بيض والكميه كيما نتوما يعني شحال عندكم في المنزل وفلفل اسود يعني انا عندي فلفل هذا مع كامل الالوان تاعو وملح. نجوسو طريقه التحضير. كومونس بار دي كوبي مي طومات اون رونديت كوم سا. بسيت فاسون نبدا نقطع الطماطم تاعي هكا مدوره. Dans une poêle, j'ai mis un petit peu de beurre et de l'huile d'olive. Donc, في مقلاة حطيت شوية زبدة، ديرو زيت تحبوا ديرو غير الزيت ديرو الزيت. شوية زبدة وشوية زيت زيتون. Je dépose mes tomates, de l'ail écrasé, sel, poivre, à petit feu et je laisse cuire. Donc, نحط الطماطم تاعي، الثوم، ملح وإبزار، نقص على النار ونخليهم يطهوا مع بعض. J'ajoute un petit peu de persil plat. نزيد شويه معدنوس من الفوق. Je casse et je bats mes œufs et je verse sur la tomate. Donc نكسر البيض ونخلطو مليح نخفقو مليح ونحطو فوق الطماطم تاعي. Voilà le résultat final. Je viens mettre ma feuille de durum comme ça. نجي نحط الورقة تاعي تاع تورتيا ونجي نقلب الكل مع بعض. Voilà. Je laisse un petit peu dorer la feuille de tortilla et je la plie en deux. Un petit peu de persil. شويه معدنوس شويه
فوالا شفتوا كيفاش نقلب التورتيه تاعي لا فاصون كومون جو تورن ما تورتيه فوالا جو لا لاس كوير 2 مينوت ميم با 1 مينوت سور لا دوزيام فاس خليها دقيقه واحده على لا دوزيام فاس طفوا عليها فوالا Voilà le résultat final. J'espère que ma recette d'aujourd'hui vous a plu. Je vous invite à liker et partager mes vidéos. Et à très bientôt. هاي ليك النتيجة النهائية. إن شاء الله الوصفة تاعها اليوم تكون سهلة وخفيفة عليكم. حاجة اقتصادية. وتفرحوا بها الوليدات. ما بقى لي غير نقولكم بقوا على خير. نتلاقوا في ساعة خير يا رب. وإن شاء الله تلايكي وتبارتاجي لي فيديو توعي. مع السلامة.